دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ وہدے کہ ماہانی تہ فروری ءِ ماہ کیت انت، گڑا مارا بلوچستان گیشتر گیر کیت انت۔ مارا بلوچستان اے ہاترا گیر کیت انت کہ مارا عطا شاد گیر کیت انت۔ گڑا عطا شاد ءَ مارا بلوچستان پیش داشتگ ات۔ اگاں عطا شاد ءِ اندر ءَ بلوچستان ءِ درہائیں تب، درہائیں روایت، درہائیں رنگ، درہائیں زہر، درہائیں غصہ، درہائیں پریشانی، درہائیں خوبصورتی اور درہائیں زانت ءُ زانشت ءَ ہوار یک موسمے اوں داتگ اتگ اوں کہ آ عطا شناسی ءِ زمانگ انت۔ بگندئے کہ عطا شناسی ءِ وہد ہنو شروع بوتہ۔ ما اے دگہ سرحالے کہ عطا شاد لبزانک ءِ پڑ ءَ چنچکیں مزنیں شاعرے یا کہ آزمانک نگارے یا کہ کسمانک ءِ دنیا ءِ تہا عطا شاد ءَ کجام رتبہ ءُ مرتبہ دئے، بلے ما اے درہیں گپانی سرا، درہیں سرحالانی سرا بازیں جاگہاں ڈیبیٹ اور علمی حوالہ گپ بوگ ءَ ایں، بلے ما مروچی تران مراگش ءَ گپ کناں عطا شاد ءِ زند ءِ تب اور آئی مزاج ءِ بابت ءَ۔ کہ آیا عطا شاد ءَ کہ ڈن ءَ گوں شمس ءَ یا گوں دگہ سنگتے ءَ ہمے وڑ ءَ کہ ہوار دچار کپتہ یا سنگتی موڈ ءَ گوں نشتہ گوں وئی پاد اہتہ، آیا لوگ ءِ تہا، گس ءِ تہا آ گوں فیملی ءَ ہمے عطا شاد بوتہ شتہ یا کہ لوگ ءِ تہا بدل بوگ ءَ گوں آ عطا شاد دگرے بوتہ کہ آ گوں ڈن ءَ گوں سنگتاں ملتہ گوں دچار کپتہ۔ پمیشکا ما دعوت داتگ مروچیگیں مئے تران مراگش ءِ مہمان ءَ مئے بانکیں گوہار عطا شاد ءِ مستریں جنک دیدگیں مہنا شاد۔ منتوار بانک تو آہتے مئے دیوان ءَ کہ مروچی مئے گدان ٹی وی ءَ۔ درستاں چہ ساری ما ترا اے جست ءَ کناں کہ عطا شاد چونکہ تو آئی مستریں جنک بوتگ ئے، بازیں چیزاں گوں آئی ہوار ءُ نزیک بوتگ ئے، زہگ بوتگ ئے مستریں، بلے بحیثیت فیملی ءِ سربراہ کہ عطا شاد مستر بوتگ اس فیملی ءِ، بحیثیت فیملی ءِ سربراہ آ مزاجاً چونیں مردمے بوتا، یعنی چون آئی فیملی ءَ مینٹین کرتا، یعنی کہ آرگنائزڈ بوتا یا کہ ڈسپلنڈ بوتا یا غصہ ءِ سرا یا سنگتی ءِ سرا یا مطلب رویہ ءُ مزاج چون بوتگ گس ءِ تہا؟ واجہ آئی ءِ کہ ما ہما وقت ءَ چہ کہ ہوش ءَ سنبھالتگ اوں، منا وتی پت یک سنگتے ءِ وڑا ملتا۔ منی پت کہ استیں انچو کہ ڈنا بوتا، انچو می لوگ ءِ تہا بوتا۔ سک فرینڈلی طبیعتے بوتا آئی ءِ، سک فرینڈلی بوتا گوما۔ مئے فیملی انچو بوتا کہ ما فرینڈز آں درا اور کے بوتگیں۔ تو مئے پت گوں ما لیب ہم کرتا، مئے انچیں لیب بوتگاں کہ چونکہ پونچی بوتا، چونکہ آ وقت انڈور گیمز بوتگاں، ایون کرکٹ بوتا، فٹبال بوتا، ہر وڑے گیمز بوتگاں، ما وتی پتا گوں کرتگیں۔ انچو مطلب گوما بوتا، انچو می فیملی ءِ دگہ ڈنے مردم بوتگاں، آئیانی گونا انچو فرینڈلی بوتا۔ مطلب آئی چوشیں ڈسپلنڈ یا چوشیں اسٹرکٹ ماحول جوڑ نہ کرتا لوگ وقتی۔ مطلب ما باز شریں اور فرینڈلی ماحول تا مست بوتیں۔ جی، تو پدا آئی یکے وشی کہ تو مستریں زاہگ بوتگے، جنک و بچک دوئینانی جاگہ، مطلب آئی کرا بوتگے، ما فرینڈلی سنگتی بوتا۔ بلے آ زمانگاں چوش کہ شمے زمانگاں جنکانی ڈنا درآیگ یا کہ جنکانی سر گیشتر پابندی بوتا بنسبت مرچی ءَ۔ گڑا اے لحاظ ءَ ایز اے جنکی ءِ سرا تئی سرا چہ کساس ءَ پابندی بوتہ و چہ کساس ءَ تک آزادی؟ واجہ پابندی مئے سرا نہ بوتہ، بلے آزادی ءِ لمٹس ءَ مئے پت مارا سرپد کرتہ کہ آزادی ءِ لمٹس ءَ شما ہما کار کہ شمارا چیرکائی ءَ کنگی ایں، شما وت بزانی کہ آ کار شر نہ، آ کار غلط ایں، ہمشہ تو آیا چیروکائی کنے۔ ہما کارا کہ چیروکائی کنگی نے، آئی ءَ کہ استیں مارا، مطلب، اے سرپد کرتا کہ اے کار پر شما شر ایں۔ مطلب، مارا شخصی آزادی بوتا پورا ہر وڑا، چے کہ مئی فرینڈز مئی لوگ آتکگاں، ما فرینڈزانی لوگا شتگیں۔ آ وقتا کہ استیں مئی کوئٹہ شہرا فیسٹیولز باز بوتگاں، مئی اسکول توکا، مئی کالج توکا ہر فنکشن کہ بوتگاں، آئی توکا ما پارٹیسپیٹ کرتگاں۔ مارا ڈنا روگ آیگا ہچ قسمیں پابندی نہ بوتا۔ آ سکیں لبرل ایں اور ہر انسان ءَ آئی اسپیس دیوکیں مردمے بوتا۔ جی، جی، ہو، بازیں رنگا ما دیستا، بلے یک دگہ یک جستے اوں ترا کناں کہ ما اشکتگ ات کہ ہما زمانگاں کہ جنیں آدمانی رواج زالبولیں ڈنا درآیگ نہ بوتا، گڑا اولی سراں کوئٹہ ءِ تہا یکے تو بوتگے اور دومی یکے زیبا بختیار بوتا کہ آیاں مطلب ڈرائیونگ کرتا، روڈا دراتکگاں اور یا کہ واکا دراتکگاں، اے چو عجیبیں گپے بوتا، مردماں دراتکا چارتگاں، سہی بوتگاں کہ ٹائمنگ مرچی مان نہ شتگ بزی۔ اے راستے گپے؟ اے گپ راستے، اے گپ راستے، پرچے کہ منا ڈرائیونگ ءِ باز شوق بوتا۔ تو ما پتا گوشتگوں کہ من ڈرائیونگ ہیل کنگ لوٹی، من دوست بی۔ تو آئی ءَ منا گوشتگ ٹھیک ہے۔ آ وقت کہ وتی آفس ءَ چہ شپا کہ اتکا، تو منا شروع شروع ءَ ہمائی جند ڈرائیونگ ہیل داتا۔ مئی گاڑی کہ استیں آئی ءَ ریورس کنگ، ڈنا آرگ، کشگ، روڈ ءِ سرا برگ، اے درستاں ما چہ پتا چہ ہیل کرتگوں۔ شروع ءَ ڈرائیونگ ءَ منا ہما سکارینتا اور آئی چہ رند پدا من پراپر ڈرائیونگ کرتگوں کوئٹہ شہر ءِ تہا، چونکہ شمارا معلوم ہے، انچو بوتا۔ پہ دومی عطا شاد چو، کجام چیزے سرا ترا زیادہ غصہ کرتا، تئی سرا ترا ہبرے داتا کدی کہ یک چیزے کارے نہ کنگا، ڈرائیونگ ءِ سکگا یا کتابے نہ وانگ ءِ سرا یا دگہ چیزے سرا ترا چو زیادہ ہبرے غصہ کرتا، تئی سرا سک زہر گتا، ترا چو یات بی؟ واجہ آ چو غصہ کنوکیں مردمے نہ بوتا۔ آ سکیں مہربانیں مردمے بوتا۔ من اے وقتا ہمیشہ وقتے کہ وتی چکاں گوں ہبر کنیں، ما اے گوشیں کہ منی پت سکیں مہربانیں مردمے بوتا۔ اے ہبر دیگ اور زہر گرگ اور سختی کنگ، چوشیں چیز آئی نیچر توکا نہ بوتا۔ ہاں، یک چیزے سرا چہ ما ہمیشہ آئی گلہ بوتا، پرچے کہ ما ابو ءِ گوشگ ءِ سرا چیزے وقتے من شاعری شروع کرتگ اتوں، چونکہ منی کستریں گوار روشنا کاں، ماشاءاللہ آ وقت چہ تئی وقت تا شاعری کنگ ءَ۔ بلے من چیزے وقت شاعری کرتوں، ابو ءَ سک دوست بوتگ اتاں منی چیزے شعر۔ تو ابو پدا ما برے چی ءَ منی مائنڈ چینج بو، من پدا یل دات شاعری۔ بلے ابو منا صرف اے گپ ءِ سرا ہبر نہ داتا، بلے گلہ ئے کرتا کہ تو کہ استے، شاعری یل داتا، تو شاعری نہ کنے، منا چہ تو اے گلہ ایں۔ اے گلہ ئے چہ ما کرتا، دگہ باقی دگہ چوشیں ہچی ہبرے نہ بوتا۔ ترا شمارا گس ءِ تہا، لوگ ءِ توکا فیملی ءَ یا ترا اسپیشلی کلاسیکل شاعرانی تہا یا کہ گیدی قصہانی تہا ترا گیشتر کجام قصہ و کئی کلاسیکل شعر اشکنائینتگاں؟ واجہ کلاسیکل بلوچی و شما زانے کہ ما آ ماحول ءَ کہ مزن بوتیں، کلاسیکل بلوچی انچو سرپد نہ بوتگیں۔ بلے ابو ءَ وت مارا شاعری سنائینتگاں کلاسیکل اور آئین پدا مئے وتی، مئے واسطہ آئینا یک آسانیں طریقہ ءَ چہ مارا سرپد کرتا کہ اے شعر کہ استیں یا اے ورڈ کہ استیں، ایشی اے میننگ ہے اور اے شعر کہ استیں چوشیں، اے چو گوشگ ءَ۔ چوشی ءَ مارا آئی ءَ کہ استیں کلاسیکل بلوچی ءَ کہ استیں وت سمجھائینتا، بلے چو وانگ ءَ کہ استیں وت ما کلاسیکل بلوچی وانت نہ کرتگ۔ مدام قصہانی بنیاد ءِ سرا گوشتگ انت، اسٹوری بیان کرتگ انت۔ دومی پد دگہ گپ ایش کہ من جست کنگ ءَ اتاں کہ یکے ایش کہ عطا شاد چو ہر عمر ءِ مردم گوں وتی سنگت اتاں اور ہر طبقہ ءِ، پدا جند ریڈیو ءَ شو، ٹی وی ءَ شو، ما اسٹوڈنٹ اتاں، مطلب کسان اتاں، مطلب ایف ایس سی ءِ زمانگ ءَ نوک ورنا اتاں۔ گڑا ما مطلب بیگاہ یا تو لوگا اتاں یا تو وت آرٹس کونسل ءَ اتگ ءَ، بلے مدام یا تو ریڈیو ءَ یا ٹی وی ءَ یا آفس ءَ دفتر ءَ، پدا اے دگہ کار، پدا فیملی ءَ را چون ٹائم داتا یا اے وہد ءَ چون مینیج کرتگ انت تئی خیال ءَ؟ واجہ اے من ہمے گوشی کہ آئی ءِ توکا یک ٹائم مینجمنٹ ءِ کمالے بوتا۔ آئی درستاں چی اولی گپ ایشیں کہ آئی ءِ سوب ءِ سرا سک جلدی پاد اتک واب ءَ چی۔ چو کہ مرچاں ہر کس واب ءَ کمو لیزی بوتا دنیا، دیرا پاد کے، دیرا آفس ءَ رو۔ ما پتا، منا یات نہ بی کہ وقتے ما پتا 8 بجہ تک ہم یا 7 بجہ تک واب دیستا وابا۔ آ صبح 5 بجہ واب ءَ چہ پاد اتکا۔ اور آ کہ پاد اتکا، آ صوبے سرا وتی ریڈنگ کرتا، ہرچی کہ بکس بوتا، اور انچوش ہم بوتا کہ باز وقتا آ دو بکس یک جاگہ ءَ ریڈ کرتا، یکے ادا ایر کرتگی، یکے اے سائیڈ ءَ ایر کرتا، یک بک ءَ وانتا، پدا اے سائیڈ ءَ ایر کرتا، پدا دومی بک وانتا۔ شپا اوں لیٹ، دیر ءَ وپتا، شپا مطلب گیشتر؟ جی ہو، شپا گیشتر ءَ لیٹ وپتا، بلے آئی واب ہرچی کہ ٹائم ءَ وپتا شپا، آئی آگاہ بوگ ءِ ٹائم فکس بوتا۔ تو آ کہ استے صوبے سرا وتی ہرچی کہ ریڈنگ ءِ کار بوتگاں، نوشتہ کنگ ءِ کار بوتگاں، ڈن ءَ لون ءَ نشتہ وتی شاعری ءَ کرتا، پدا آئی چہ رند آفس ءَ شتا، آفس ءِ کاراں سنبھالتا، آفس ءَ چہ رند پدا انچو کہ شما گوشگ ءَ اتے کہ آرٹس کونسل ءَ شتا، اودا چہ رند پدا سنگتاں گوں آئی یک گیدرنگے بوتا ہمیشہ۔ بلے آ مئے لوگا مارا چکانا پراپر ٹائم داتا۔ مارا آئی کہ چھٹی روچ بوتگاں، مارا ڈرائیوانی سرا برتا، مارا شپا ہر شپ ڈرائیو سرا برتا۔ پدا چونکہ شما زانے کہ ابو موسم چہ سک زیادہ کہ استیں موسم سک دوست داشتا۔ تو برف کپتا یا اور بوتا یا چوشیں جمری شامے بوتا، خوبصورتیں ہوا بوتا، تو ابو مارا ڈنا برتا، مارا ڈرائیو سرا برتا، مطلب اب پراپر ٹائم ہر کس سرا داتا۔ مئے لوگ ءِ تہا ہم آئی ٹائم وقت مارا شکایت نہ بوتا، پورا مارا پراپر ٹائم داتا۔ انچو ڈنا وتی سنگتانا ہم ٹائم داتا، انچو پدا وتی جاب، وتی جندے کہ ذمہ داری بوتگاں، آیان ہم ٹائم داتا۔ تو آئی وتی ٹائم مینجمنٹ یک کمالے بوتا۔ شی دوئیں چیزاں چہ جدا من ترا دگہ یک جستے کناں کہ جتا جتا مہمان آتکگ، کشے کہ بیوروکریسی ہم بازیں مردم آتکگ کرا شتگاں، باز سنگت سوسائٹی ہم بوتگاں، باز فین بوتگاں، باز شہ کوچگ و ایدگہ جاگہ آتکگاں۔ گڑا عطا شاد تئی خیال ءَ تو عطا شاد چنچو روایتی بوتگ؟ چی بوتا واجہ؟ سوری۔ چنچو عطا شاد تو چی سرپد بے کہ چنچو روایتی بوتا؟ یک چنچو روایتی انسان۔ بلوچی روایت ابوئے ما شمارا انچوشی کہ ہون ءِ تہ بوتگ۔ بلوچانی واسطہ آئی دل ءَ یک اسپیشلیں جاگہے بوتگ۔ آئی ہون ءِ تہ بلوچیت سک باز بوتگ، روایتی بوتگ اے معاملہ ءَ۔ بلے آ یک آئی جتائیں پارٹے بوتگ۔ بلے آئی ءَ چہ جدا کہ استیں، آئی ءِ ہر وڑیں کہ سنگت بوتگاں، آئی انگو ہمایانی وڑ بوتگ۔ چو نہ بوتگ کہ کسے سرا وتی آئیڈیازاں یا وتی بلوچیت ءَ مسلط بکن۔ آ ہرچی کہ بوتگ، آئی ءِ ہون ءِ تہا اے چیز، بلوچ ءَ چہ محبت، بلوچیت، آئی ہمیشہ مارا گپے کنگی بوتگ یا مارا آئی ءَ چہ اگاں وقتے پرومس زورگی بوتگ تو ما گوشتگ کہ ابو تو بلوچی وعدے بکن کہ تو اے کار ءَ منی کنئے۔ تو مارا 100% اے گپ یقین بوتگ کہ اے کار ضرور بی، پرچہ کہ ابو گوشتگ کہ من بلوچی وعدہ اے کار ءَ من کنیں۔ منا یک چکرے گوشی ہمے گپانی سر، ہمے بلوچیت ءَ باز ما شاہی درس زرتا۔ تو تی شعری بارے گپا ہے کہ ما، منی سنگتے آتا تو ما حمل ءَ گوشتا کہ ما مطلب آرا بگوش، چیف سیکرٹری ءَ بوتا کسے نام گپتا کہ آ آئیگا، منی انو تب شر نہ، من باز وارتا، من گوں نشت کرت کمپنی دات کرت نہ کنی، ما وسپاں تو آرا بگوش کہ ما ادا نہ اوں نا، ما آرا بگوش کہ پس ادا نہ درہتا شتا۔ گڑا پدا گوشی کہ منا گوشتے کہ من چو گوشتی نہ کناں نا اے گپا را۔ من گوشتے پرچہ تو گوشت نہ کنے اے گپ؟ گوشتے تو لوگا ئے تو گسا ئے۔ من اے مارا چو گوشگ کہ تو گسا نہ ئے۔ گوشی ما گوشتگ بلے آ کیت پدا مزید منی تب خراب بی، منی موڈ خراب بی، ما ساری ءَ مطلب وابے نو۔ گوشتگ اے ہبر تو منا وت سوج داتا کہ بلوچیت ءِ تہا یک نشانی ایشے کہ بلوچ دروگ نہ بندی نا۔ دروگ نہ بندی۔ مطلب بازیں چیزانی سر ءَ ایشی سرپد وتی میں شعر ءِ مثالے دا کہ ہما کہ جہان یا دات سکین پادا برو گہیں واجہ ءِ سلام ءَ دلا نہ منت۔ گوشی من اے ہمے آئیڈیا ہوں، ہمے دا چے، ہمے دلا نہ منت، پدا محمل من گوشتا کہ منی دل نہ منی کہ من چو پس لوگاں بوشکے کہ در نہ نا۔ ایشی سر چے۔ اچھا، دگہ ایشی کہ عطا شاد انسان سر مصیبت کایاں، مسئلہ کایاں، کسانی تہ بیماری کایاں، مرگ کایاں، جیڑہ کایاں، دگہ مالی پریشانی کایاں، دگہ چہ اچانک کہ اشا نو اے وڑیں حالاتانی تہ انسان سر آتاں، گڑا اے دوران عطا شاد رویہ یا ایکٹ چون بوتگاں؟ واجہ آ باز بیلنس آئی ءِ یک پرسنالٹی بوتا، سک بیلنس بوتا۔ آئی ءَ کہ استیں ڈن ءِ اگر اسٹریس سے بوتا یا فیملی ءِ اسٹریس سے بوتا تو آئی ءَ وقتی شو نہ کرتا۔ آ کہ استیں ہمیشہ مارا اے سمجھینتا کہ اگر وقت تہاریں، گڑا روشنائی ضرور بی۔ وتی امید ءَ وقت خراب مکنے، ختم مکنے۔ اے سوچ مکنے کہ بس اگر تہاریں و تہار پوشتی، چو نہ بیت۔ تو ہمارا ہمیشہ ہوپ داتا، ہمیشہ وت ہمے چیز ءَ سوچ کرتا کہ من زندگی ءَ ہر قدم ءَ کہ وتی زندگی ءَ زرتگوں، چہ ہوپ ءَ چہ زرتگوں، یک ہوپے وتی دل ءَ ہمیشہ داشتگوں۔ تو اچو ڈس ہارٹ بیوکیں مردمے نہ بوتا۔ آ کہ استیں وتی زندگی ءِ سٹریس ءَ وقتے کسے ءَ چہ گلہ نہ کرتا۔ چو بوتا کہ بازیں انچیں ہبر بوتاں کہ ما وت فیل کرتگیں، آئی سکیں کلوز مردم، سکیں کلوز سنگت فیل کرتگاں کہ بازیں جاگہ انچیں چیز بوتگاں کہ ابو ءَ گوں انفیئر بوتگاں۔ بلے ابو ءِ جند وقتی اے چیزانی گلہ نہ کرتا، وقتی شکایت نہ کرتا، وقتی کسے ءَ چہ دل ءَ بد نہ کرتا۔ آ مارا زندگی ءَ اے سبق ءَ داتا ہمیشہ کہ کسی ءِ گپ ءَ دل ءَ مداری اور معاف کنی، دل ءَ چہ معاف کنی اور بس ختم۔ ابو چوشیں مردمے نہ بوتا کہ آ اسٹریس بزوری اور دگر اسٹریس بداں یا مارا اسٹریس والا چوشیں سچویشن ءِ تہ بگیجی۔ آ اے معاملہ ءِ تہ وتارا وت سک اسٹرانگ داشت اور سنبھالتا۔ اچھا، دگہ یک گپے ما ایش کہ گسے تہا فرض کن ما چاریں کہ عطا شاد ءِ جند ءِ زبان کہ شاعری ءِ تہا یا جند ءِ اظہار کہ ڈن ءَ بوتا، تو بازیں جاگہاں بوتا، چو تو گوشے کہ ایتا پنجگور ءَ ہم مانے، تربت ءَ ہم مانے، گوادر ءَ ہم مانے، کوئٹہ ءَ، شال ءَ، در یک پورا بلوچستان ءِ یک جدائیں لہجے کہ عطا شاد گوشگ بیت۔ عطا شاد ءَ کدی ما دیستگ کہ بازیں مئے بلوچ بیوروکریٹ بوتگاں کہ آ گساں وتی فیملی ءِ زہگاں گوں انگریزی ءَ ہبر کناں یا کہ اردو ءَ ہبر کناں۔ عطا شاد ءَ کدی یک شما جاگہ شتگ ءُ دگہ لوگ یا گسے ءَ، وتی گس ءَ خیر باز من دیستگ کدی گپے نہ کرتا گوں زہگاں، بلے اگہ ڈنی ءَ شتگ ءُ دگہ جاگہ یا بلوچ یا گس ءَ یا وت ما وتا کدی اردو ءُ انگریزی ءَ گوں شما ہبرے کرتا وتی فیملی ءِ تہا؟ اناں، اناں۔ ابو ءِ واستہ اردو وتی جاگہ یک ظاہریں کہ یک وقتی ضرورتے بوتا یا انگریزی ضرورتے بوتا، بلے ابو بلوچی زبان ءِ سرا کسے ہچیں زبانے ءَ وقتی فوقیت نہ داتا۔ مئی پرورش انچو بوتا کہ ما لوگا صرف بلوچی ہبر کرتگیں اور ڈنا ہم شتگیں صرف بلوچی ہبر بوتا، دگہ زبان ءَ نہ۔ تئی خیال ءَ عطا شاد بحیثیت ہما نزیک تریں مردم یا زہگ یا سنگت، تو چے گوشت کنے کہ آئی چہ پیمیں چاگردے گندگ لوٹتگ؟ آئی مطلب واب چے بوتگ اتاں کہ ہمے چونیں چاگردے لوٹوک بوتگ؟ واجہ آ وتی روایت ءَ ہمیشہ، آئی ہمے سوچ بوتگ کہ روایت ہمیشہ قائم بوشتن۔ مطلب ہرچی کہ بلوچ کلچر ایں، آ گوشتہ کہ بلوچی، چونکہ بلوچی گداں اے سک دوست بوتگ آئی ءَ۔ بلوچی کلچر آئی واسطہ سک اہمیت داشتہ۔ اے توکا بلوچی رنگا ہمیشہ کہ استے فوقیت داتہ۔ اور ہمیشہ مارا کہ اس بلوچی کلچر تو آئی نزدیکا ہرچی کہ بوتا۔ اچھا، بانک، دگہ جستے من ترا کناں، تخلیقی حوالہ ءَ کہ فرض کن عطا شاد ہر یک شاعرے بیتیں، آ یک شعرے نبشتہ کن یا کہ چیزے نبشتہ کن، آ گوشی کہ من وتی ہمو گوشداروکے ءَ را جلدی من بشکنائیناں۔ آیا عطا شاد ءَ کدی شعرے یا نبشتانکے وت نبشتہ کنگ کرتہ و شمارا فیملی تہ اشکنائینتگ؟ ساری وتی یک ڈرامہ بوتہ، یک آزمانکے؟ ہر وہد انچو بوتہ۔ درستاں چہ ساری ماتا مارا اشکنائینتہ۔ مارا وتی ہم ہر شعر، ہر اگاں ڈرامہ لکھتہ یا آرٹیکل لکھتہ یا شعر لکھتہ، غزل بوتہ، ہر چیزے کہ بوتہ، آئی ضرور مارا اشکنائینتہ۔ منا، منی گوارا، منی ماتا، ہملا، ایون ہمل سک کسان بوتہ، بلے ہملا ہم اے چیز ءَ ابو ہر چیز ءَ سمجھینتہ، ہر اشکنینتہ۔ تو اے چیز ءَ شیئر کنگ ابو ءَ عادت بوتہ۔ ضرور شیئر کرتہ۔ اور ایون آ کہ استیں انچوش مردمے کہ سکیں کلاسیکل انکہ مووی بوتگاں، اے ہر پیش داشتہ، چونکہ مرزا غالب انت۔ آئی ءَ وت منا وقت کہ ما اے چاری ابو ءَ گپے اتکاں کہ اے سین ءِ سرا اے چو گوشتگ، اے سین ءِ سرا چو گوشتگ۔ شریں خوبصورتیں موویز بوتگاں، آرٹ موویز بوتگاں، آئی ءَ منا وت پیش دارینتہ۔ وتی شعراں چہ علاوہ دگہ شریں شاعرانی شاعری بوتہ، آ سنائینتہ۔ تو تو آئی انچیں کہ ہر چیز۔ جی بانک، وتی باز وھد نہ زوراں، دگہ یک جستے من ترا کناں کہ عطا شاد ءَ فرض کن، اے شاعریانی تہ ءَ گپ بوتن کہ ڈن ءَ اشکنائینتگ انت، کدی چشیں مسئلہ یا آئی ذہن ءِ تہ ءَ دردے یا کربے چشیں شما فیل کرتا یا آئی اظہارے کرتا کہ پدا ہمیشہ آرا رند ءَ شما آئی شعرانی تہا یا نوشتانکانی تہا یا آرٹیکلانی تہا دیستا کہ اے گون بوتگ؟ واجہ، اے گپ ءَ من شما ساری ءَ گوشتوں کہ ما وت فیل کرتگیں۔ ابو ءَ چہ آ مردم کہ زیادہ کلوز بوتگاں، کہ سنگت بوتگاں، آ فیل۔ بلے ابو وت وتی زبان ءَ چہ وقتے کسے ءَ چہ نہ گلہ کرتگ، نہ کسے ءَ چہ شکایتے بوتا یا نہ کسے گپ ءَ دل ءَ داشتہ۔ ما ضرور کہ دل ءَ داشتگیں کہ اے چیز پتا گوں شر نہ بوتا یا آئی کہ پتا کہ شریں سنگت بوتگاں، آیاں ءَ باز چیز شر نہ لگتگاں، ہرچی کہ ڈنا بوتگاں یا دگہ حوالے ءَ چہ بوتگاں، بلے آئی ءِ جند چوشیں ہبر کنوکے نہ بوتگ۔ گلہ وتی دل ءِ تہا گلہ داروکیں مردمے نہ بوتگ۔ ہمیشہ گوں ما چوشیں گلہ شیئر نہ کرتگ۔ ما وت فیل کرتگ۔ پدا عطا شاد دگہ یک چیزے ما دیستہ، زیادہ عموماً گستہ، آئی اے ما دیستہ کہ اگر دیستہ چوشیں سنگتے مہمانی بوتگ کہ دیر ءَ نندوک بوتگ، گڑا ڈنا شتگ یا تو آرٹس کونسل ءَ یا دگہ جاگے بوتگ، کوشش زیادہ تر ہمے بوتگی۔ بلے اگر نہ بوتگ، گڑا گیشتر گسا نشتہ، شپ ءِ 2 بجہ تک، 3 بجہ تک، اے وڑا۔ گڑا اے معاملاتانی سر ماسا پدا اینگو آنگو نہ کرتا کہ سنگت دیر ءَ کایاں؟ تو جی۔ مات چوشیں چیزانی سر مات انڈرسٹینڈنگ بوتا۔ چوشیں چیزانی سر مئے لوگ ءِ ماحول ہچ فرق نہ کپتا۔ پتہ مارا معلوم بوتا کہ ابو وتی سنگت گوں نشتہ۔ جی، منتوار بانک شما کہ آہتے مرچی مئے دیوان ءَ تران مراگش ءَ مئے چاروکاں سرپدی داتاں۔ شرمنداں چک شما اشکنگ ءَ ات ءُ چارگ ءَ ات مئے دیدگیں بانکیں گوہار مہنا شاد کہ مارا عطا شاد ءِ زند ءُ تب ءِ بابت ءَ سرپدی دئیگ ءَ۔ انچوش کہ ما زاناں کہ عطا شاد ءِ بابت ءَ زانگ ءُ سرپد بوگ ءِ انگت ءَ دور شروع بوتہ یا بوگ ءَ ایں۔ ما ہما زمانگ ءَ گوشت کناں کہ عطا شناسی ءِ دور شروع بوتہ کہ گڑا ما عطا شاد ءِ درہائیں چیزانی سرا کار شروع کنگ بیت ایں۔ بزاں چوش کہ من سرپد باں کہ یک کارے عطا شاد ءِ شاعری، ہما شعر کہ عطا شاد ءَ کرتگاں، آہانی یک ڈکشنری انچوش کہ فرہنگ عطا شاد وڑیں یا کہ سید ہاشمی ءِ گوشتگیں چیزانی سرا یا کہ گل خان نصیر ءِ گوشتگیں چیزانی سرا جدا جدائیں کسانیں ڈکشنری یا کہ فرہنگ نصیری یا کہ فرہنگ سید ہاشمی یا ڈولیں چیز بہ باں، گڑا عطا ءِ سرپد یا سید ہاشمی ءِ سرپد بوگ ءَ مردم گیشتر ارزان، پہ مئے مردماں گیشتر ارزان تر بیت ایں۔ گوں مروچیگیں ہمے دانک ءَ مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت ایں۔ دیمتر ءِ مراگش ءَ تک ءَ زندمان شمئے وش بات۔